السلام عليكم ورحمة الله وبركاته، معكم عبد الله من قناة تو جيمر. جايب لكم اليوم معنا يا شباب سلسلة الدعم 6، باقينا خلينا 10 لعيونكم، علينا 19. احنا نزلنا قبل شهر، قد نزلنا قبل شهر، قبل 3 شهور نزلنا الجزء الأول يا شباب. لا تقصروا مع باللايكات، هو واحد بس، 2 قصدي. أتمنى أنكم ما تقصرون معهم، وهم حبايب قلبي والله، دعموني مرة مرة مرة، دعموني ويطلبوني كثير ندعمهم. أنا بدعمهم. في واحد حلمه وصلوا 100 لايك و100 اشتراك وبس. هنا طولنا عليكم يا شباب، لا تنسى اللايك والاشتراك بالقناة حقتي، والله طولنا عليكم، نخليكم مع المقطع. هذا هو يا شباب أول واحد، اسم قناته شروحات اندرويد. لا تقصرون مع باللايكات والاشتراكات، راح تلقون رابطه في comment وبس. نروح للثاني. دقيقة يا شباب، لايكات والاشتراكات، وقولوا له احنا جايين من طرف عبد الله، وهذه قناة شروحات الاندرويد، يعني حقت شروحات اللي ما تعرفها. وبس طولنا عليكم، اخليكم. هذا هو الثاني، هذا اتمنى توصلونه على الاقل 200 مشترك. شباب يا حبايب قلبي، لا تنسون اللايك، عنده في اول مقطع حطوا لايك، وهم بنخليهم 3 يلا عشان ما تزعلون بعدين يقولون ليش مخلي 1 ولا 2، بنخليهم 3. وسلسلة الدعم الثانية راح نخليهم 5، والسلسلة اللي بعدها 6، وإلى كذا. يعني ادعموه هذا، وشوفوا أنا مشترك عندهم وفعل الجرس، الحين عنده 28 مشترك، أتمنى توصلونه على الأقل 100 subscribe يا شباب. لا تقصروا معاه باللايكات والاشتراكات والاشتراك. ونروح للثالث. حبايب قلبي، إذا عجبكم المقطع لا تنسوا اللايك والاشتراك بالقناة. ونروح هذا هو، الله يعطيه العافية زي ما دعمني. شوفوا حاجات حلوة، شرح كيف تجيب دراجة نارية في ماينكرافت، الله يوفقه. قبل 17 ساعة نزل، أتمنى توصلون هذا المقطع 200 لايك، وراح نحط روابطهم في ال comment فوق، راح تلقونها معاكم، تلقونها تحت. وبس نهاية المقطع، اتمنى اللايك والاشتراك. الحين وصلنا نهاية المقطع، اتمنى اللايك والاشتراك حبايب قلبي. كان معكم عبد الله من قناة تو جيمر. وصح شباب، وصلوا المقطع إذا قدرتوا وصلوه 50 لايك. وبس نهاية المقطع، اتمنى اللايك والاشتراك وال subscribe. كان معكم عبد الله من قناة تو جيمر، مع السلامة، مع السلامة. بروح المشاكل.